علامہ عبد الرحمن ابن جوزی شانہ رحمت اللہ پنہ مشہور کتاب صفت و صفات مز عراق پر چھ وحلا آمد خانہ کعبہ یپر تہ وفد یہ عراق پہ آمد وفد بیاک وفد یہ کعبہ شریف رب العالمین از کعبہ زیارت کرنو توفیق مسجد نبوی زیارت کرنو توفیق یلم کعبہ شریف مز یورپ وفد ونان ہور کس وفدس سلام کرن برو سلام کرن پت من این انتم ہے تی کت پہ سا آمت یورکس وفدس مز حضرت فاروق اعظم رضی اللہ حضرت عمر چھ سوال کر رضی اللہ تی کت پہ آمت اور جواب نحن من فج عمیق نحن من فج عمیق ایسا شامت دور علاقہ خانہ کعبہ پہ عراقس تم مسافت اور وہ بیاکھ سوال الا این انتم تہ کت گھو گ سوال کیا اس تی کت پہ آمت جواب کیا اس من فج عمیق یہ ووک نا عراق کیمو کور بلاغت لفظ استعمال قرآن مجید مند آمت لفظ فج عمیق تہ کت گھو الى البيت العتيق اسہ گھن پرنس گرس کن یعنی خانے کعبس یمو کور نا کعبہ لفظ استعمال حضرت عمر چھ ونان رضی اللہ یمن مز کس تان زبردست ذہین تعلیم عام نفر کرنی لفظ علم گو علم من این انتم تی کر من فج عمیق الى این انتم الى البیت العتیق حضرت عمر رضی اللہ عنہ گو یہ سوال یمن کرن خوش تریم سوال چھ کران تن سے یمن پرستو بیاکھ سوال ایو آیت ارجع فی کتاب اللہ یمن پرستو قرآن مجید سارے کن پر امید آئے یت مز سارے خود زیادہ امید اور جواب قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا ومن یغفر الذنوب الا اللہ اللہ تعالیٰ فرمایا رسول اللہ میں نے تمن بندن فرمائیو یہ وہ پنن پانن پر چھ زیادتی کرمز اے اللہ تعالیٰ سنس رحمت اسم گشو امید حضرت عمر بیاکھ سوال کر سوال یمن جواب بوزن زبردست مزے بے فائدہ ملا حضرت عمر بنا رضی اللہ عنہ یمن کر تو بیاکھ سوال یمن پرستو بیاکھ سوال ایو آیت احکم فی کتاب اللہ یمن پرستو بیاکھ سوال قرآن مجید سارے خود یت مز احکام چھ سو آیت خوش اکشی آیتس من چھ سارے خود زیادہ احکام اور جواب واپس ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربى وینہا عن الفحشاء والمنکر والبغی اللہ تعالیٰ چھ حکم کران عدل انصاف بے رشتہ داروں سے درود کرنک احسان کرنک اللہ تعالیٰ چھ منع کران بر کامل فحش کامل حرام کامل حضرت عمر چھ بنا رضی اللہ عنہ یمن کر تو بیاکھ سوال ایو آیت اخوف فی کتاب اللہ قرآن مجید سارے کت خوفناک آیت ساری خود خوفناک آیت اور چھ جواب یوان قرآن مجید ساری خود خوفناک آیت
ومن يعمل سوء يجزى به. الله تعالى فرمان يوز غلط كري يوز بر كري يجزى به تميسي تمي بدل دي اتكر كو كشر ماني تميسو تاس كو يوز غلط كري تميسو سزا كون. حضرت عمر چھ بیاکھ سوال کران دل یمن پرستو قران مجید ای آیت اجمع فی کتاب اللہ ساری کت جامع ترین آیت الفاظ چھ مختصر مگر معنی چھو اچھ ونا جامع اور آو جواب ساری کت جامع آیت ومن یعمل مثقال ذرۃ خیرا یرہ ومن يعمل مثقال ذرة شر يرى. الله تعالى فرما يم ذرة برابر نيكي اشكرمون سد وشتات يم ذرة برابر برا اشكرمون سد وشتات. حضرت عمر چھ بیان سوال کر ہے اخ وقدس امس علمس امس جواب دنوالس امس ذہین علمس امس کرتو بیان سوال مگر یہ چھس نہ پتا جواب کچھ دیو. ایو آیت اعظم فی کتاب اللہ یہ من پرستو ساری خود عظمت واجن آیت قرآن مجید اور آ جواب اور آ ریپلائی اور آ جواب اعظم آیت فی کتاب اللہ آیت الکرسی سن کتاب ساری خود عظمت واجن آیت سارے خود بڑا آیت سارے خود عظیم آیت آیتن. حضرت عمر چھنے پر سوال کر اک سوال کر یمن پرستو بیاک سوال اخیہم عبداللہ ابن مسعود یمن مزما شو عبداللہ بن مسعود اور جواب ہاتھ مجھے عبداللہ بن مسعود سوئی چھو جواب دیو. حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ تمن تو اس یقین اگر یمن سوالن دی کہ جواب سدی عبداللہ بن مسعود رضی اللہ عنہ. اللہ تعالی روزن سارے صحابہ کرام رضی اللہ عنہ اشکرین اللہ تعالی تہن من حصہ